گنگودا شمے یا عادت منا دوست نہ بی۔ کجا عادت انت کہ ترا دوست نہ بی؟ شما تپنگ چو سرجاگہ لوگا لین کتگاں، اچانک گونڈو دست بجاں، بزاں ٹالیاں ٹالیاں نہ۔ تو بزگ چے زانے گوں وتی باٹاں ہاں۔ لنشو، او لنشو، تپنگ ہمیشہ ایر انت، باہوٹ من نوری پٹی چاکاری۔ ما کلام آ داتگ تپنگ۔ شنگ بے سرے سری میں بانکے، درست گیش دلبری میں بانکے۔ اے شنگ بے سرے سری میں بانکے، درست گیش دلبری میں بانکے۔ اے گنگزار بارے کجا کپنی تپنگیں گونے؟ لنشو کلام کار ندارے، شیطان تیری مانے بکن تو ہمیں ٹالیا بے۔ نکنے، نکنے لنشو، نکنے لنشو، ایشی کہیں کہ۔ اے یار، لک لعنت یار، قسم بہ خدا سجے مشوک تام دپا چے شو، یہ کے تیر جتا لوگ توکا۔ یار، دل درکک چا انچو پرے کہ دروازگے ٹکگا۔ اے وٹالی ابو۔ یار لشو تو چے کو یار، ہمیں مردم مارا چنڈے نان داتا، یہ بھی تو کشتا۔ ہودا تو منی 20 لکھ چیک وتی یار جان جا۔ تپنگ کشن لوگ چو سر جاگہ لینا کون امیری؟ یار گڑا نی چے کنے یہ شر بی بی تو من بگوش یار۔ تو چو کوکر مکن ترا ہوں ٹالی کن، تو ڈاکٹر بیار۔ ما نیرو کارا یار، چه بدار تو گه تپنگ ما جاو تی با بچار۔ بس، یکی جتا بس۔ اے چو بو؟ من دست چی بو؟ ملکا جلدی کن بلے۔ جلدی آ وپتان چو کلے لاپ سرگے دگہ ہچ نگوشی۔ چو بکن ایشی داشتہ لنشو نامے چے شومے بر چے کتا جتا تپنگ تیر بر کجا لگتا۔ اللہ خیر کن تو حوصلہ بکن ما اود چاریں۔ بس تو بیا۔ یا ڈاکٹر بیگا دیر وتی۔ چے چارگا ڈاکٹر چارگا تی پلی نا۔ ڈاکٹر بر بچاری۔ ایشی کسانی مسئلہ، ایشی ما بی پی گولی دیاں زبان چیرا۔ منا تو ذمہ داری مردمے لگگا ہے، تو ایشی سرا بنند۔ او من کمو کان دماغ بارت۔ سک بے وار نہ میرے گی نہ۔ نہ، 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 شر بی گولی داتا زبان چیرے۔ پہ شر ڈاکٹر گوشے شر بی، شر بی۔ ایشی زانے وترا چونا وٹ ٹالیا کنائیں۔ سجیں روچا کو تفنگ لیبائیں۔ خراب یار۔ تو یار ایشی چکا نشتگے، ایشی جن میری گرک بی۔ ترا بگتا چونا ٹالیا کتیں۔ تو وان ندی کہ ڈاکٹر صاحب کو کہ سرے منے دے بی پی سکا برد بلکہ مسئلہ ہی بیتے۔ یار مردم مارا گوشی شما بی عقل ہے، تو منا چے مسترے بی عقل ہے۔ یار ڈاکٹر مطلب یہ نہیں۔ آ گوشی ایشی حیالداری بکا۔ ایشی کرا بنند۔ بچا شما گپا کلیئر نہ کنے نا۔ سرے منے سرے نندگی ہمیش تو انچ بگو حیالداری بکا، حیالداری ہو۔ بدا یار چے کنگا تو؟ ترا اڑے رپل بجاں۔ پورا بانو برانڈائی منی سرا ایر بوا۔ مسکت ء اے وڑ و نہ بوتا۔ ادا بلے بیگاہی نہ یار، چے کنے تو؟